وتی من ءَ ڈاکٹرے، بلے منی خیال ءَ اے نفسیاتی مریضے۔ دروت درہبات گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائے وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپدے کہ یک و دو روچ ساری ڈاکٹر ناگمان ءِ یک آزمانکے سوشل میڈیا شنگ کنگ بیت کہ اے آزمانک ءِ شنگ کنگ ءَ چہ بعد بازیں بلوچی ءَ ناوشی اظہار کت کہ واجہ ءَ اے آزمانک ءِ توکا دین اسلام ءِ سرا طنز پرچہ جتگ۔ ہمے درگت ءَ سوشل میڈیا یکے ءَ وائس شنگ کتگ، آ وتی وائس توکا اے بابت ءَ چی گوشگ ءَ ایں، گڑا بیا اشکنیں ہمے وائس ءَ۔ بلے وائس ءِ اشکنگ ءَ ساری ویڈیو لائک و شیئر، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ سلامت باتے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مروچی یک واٹس اپ گروپے ءِ تہا یک لنکے منی سربرا راہ دیگ بو کہ اے ڈاکٹر ناگمان بلوچ ءِ ناما چہ پخش کنگ بوتا۔ ایشی ءَ را کہ من پچ کت و چارے، من ءَ سک باز افسوس بو، سک باز دکھ بو، پریشانی بو کہ اے لنک ءِ تہا اے ناروائیں، بے مایائیں، کمبختیں انسان اللہ تبارک و تعالی ءِ شان ءَ سکیں نازیبائیں الفاظ استعمال کنگا ایں۔ ایشی ءَ ابید تمام انبیاء علیہم الصلوۃ والسلامانی شان ءَ گستاخی کنگا ایں۔ اللہ ءِ مقربیں فرشتہانی شان ءَ زہر افشانی کنگا ایں۔ اے انسان وتارا یکے وشیں ازمکارے گوشی، یک ادیبے گوشی، یک ڈاکٹرے گوشی، تو اے شعور و آگاہی ءِ ناما، ازم ءِ ناما، ادب ءِ ناما مئے قوم ءَ را الحاد ءِ نیمگا برگ ءِ کوشش کنگا ایں۔ وتی من ءَ ڈاکٹرے، بلے منی خیال ءَ اے نفسیاتی مریضے۔ و اے پیمیں ڈاکٹراں چہ سول اسپتال ءِ کمپوڈر لک درجہ بہتریں کہ انسانیت ءِ خدمت ءَ کنگا ایں۔ و وتی من ءَ اے وتارا ازمکارے گوشگا ایں، ادیبے گوشگا ایں، منی نزدیک ءَ ایشی ءَ چہ مستریں بے ادب و منی نزدیک ءَ ایشی ءَ چہ مستریں جسارت کنوک، درتہ دپ، دریدہ دہن و دپ پچیں انسان نیست ایں۔ قوت گفتار پہ ناز ہے انسانوں کو، بات کرنے کا سلیقہ نہیں نادانوں کو۔ اے وتی منا بلوچ قوم ءِ ہیرو بنگ لوٹی، فیس بک ءَ، سوشل میڈیا ءَ، ادب ءِ نام ءَ، ازم ءِ نام ءَ نبشتہ کنت و راہ دنت، بلے مرچی ایشی ءِ حقیقت مارا درائیں مسلماناں، پورئیں قوم ءَ را معلوم بو کہ اے یک انتہائی بدتمیزیں، بدتہذیبیں انسانے کہ اے اللہ تبارک و تعالی ءِ شان ءَ و انبیاء علیہم الصلوۃ والسلام ءِ شان ءَ و فرشتگانی شان ءَ اے حد ءَ تک گستاخی کنگ ءَ۔ یک عام انسانے ءِ فردے ءِ بارہ ءَ مردم اے وڑیں لفظ استعمال نہ کنت۔ و اے پدا قوم ءِ ہیرو بنگ ءِ کوشش کنگ ءَ۔ حالانکہ استاں بگوڑا کہ وتی جند ءِ ملک ءَ چہ تتکگاں و جند ءِ سرزمین شات نہ بوتا، شتگاں اودا انگریزانی ملک ءَ، یورپ ءَ کپتگاں۔